تربت شہر ءَ ہور ءَ پد راہ ءُ دگانی سرا آپ اوشتاتگ، گٹر ءِ آپ دگانی سرا تالان ءَ، چرشی سبب ءَ بازار لچ ءُ مین ءَ، مہلوک جنجالانی آماچ ایں۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ گوستگیں روچ ءَ شنز ءُ تینزیں ہور بوتگ، کور ءُ شیپاں آپ آرتگ۔ بازیں دمگانی دمک ءُ راہاں آپ جمع بوگ ءِ سبب ءَ راہ ہراب ءُ لچ ءُ مین انت۔ بازیں دمگانی گٹر لائن ءِ نظام دہن دہان انت، مہلوک ءُ راہگوز جنجالانی آماچ انت۔ زور بازار تا ملک آباد ءِ نیام ءَ سرجمیں راہ آپ جمع انت۔ آپ جمع بوگ ءِ وجہ ءَ سڑک ہم پرشت ءُ پروش ءِ آماچ انت ءُ تربت مین چوک ءِ دگ، کمشنری دگ تا بالی گراب دگ جوان ءُ جلوناک جوڑ کنگ بوتگ، بلے تربت مین بازار ڈالچار ءُ ماڈل سٹی پروجیکٹ ءِ اسکیماں مان نہ کنگ ءِ سبب ءَ ہر وھد ءَ ہور ءَ پد بازار ترگ نہ بیت۔ دکاندارانی بیپار اثرمند بیت۔ عطا شاد چوک تا گڑی چوک، کوھنیں تحصیل تمپ اسٹاپ، گوادر اسٹاپ تا سبزی مارکیٹ دگ ہمک نیمگ ءَ آپ جمع انت، راہ لچ ءُ مین انت۔ مہلوک تکانسر انت۔ بیپاری مردمانی گوشگ ات، گمان انت گوستگیں میونسپل کارپوریشن تربت ءِ واکداراں 4 سال ءِ فنڈز جوانیں وڑ ءَ ہرچ نہ کتگ انت۔ ادا آپ پترتگ ءَ، اے ساحر ایں، ادا درو ما بستگ، بند بستگ۔ ہمے یعنی ہمے کچرائے وجہ ہمے آپ در نئے، روڈ جاگے کسی جہلے جاگے برزے۔ سر، اے روڈ ءَ تو وت گندے کہ اے روڈ چی محسوس کنگا اے جاگہ۔ یعنی کہ اے جاگہ لچ ءُ مین، تو نزانے کہ دا پکا اے یا کچا اے۔ یعنی کہ چو قدیمہ کہ کچا بوتا، ہما کچا اے وڑ، ہما وڑ انگا گندگا پیداکیں۔ یعنی پکا اے نام ءُ نشان جند نے۔ دکاندار سک متاثر آں ایشی ءَ چہ۔ سوب بھی عبید صاحب ٹی ایم او اتکگا، ما آئی ءَ را گوشت، آئی ءَ گو کہ ما مینولا را زوری پیپی مان کی، آپا زوری مینول ءِ توکا کی، بلے اے یک حلے نہیں۔ ایشی حل ءَ من مزید باید بالا حکم بکناں کہ شتری آئی توکا بیاراں کہ مارا آپ مزید نقصان مدن۔ میونسپل کارپوریشن تربت ءِ چیف آفیسر ءُ ایڈمنسٹریٹر عبید کاشف ءَ وش نیوز ءَ گوں گوشت کہ آ نوک چیف آفیسر تعینات بوتہ، بلے دگانی سر ءِ آپ کشگ بوگ ءَ انت، گٹر لائنانی صفائی ہم برجاہ انت۔ چشی ہور ءَ چہ پد واقعی کسی بازیں جاگہاں کسی مشکلات ہستاں، ءُ خاص کر کہ استے ڈرینیج سسٹم باز مئے گلیز وغیرہ ہستاں کہ اودا ڈرینیج سسٹم نیست کہ اودا مئے واسطہ مشکلات ہستاں کہ ما اودے آپا کسے چو کسے ڈی واٹر بکناں۔ ایشی واسطہ کسے مئے سکر مشین کسے ما جتا ہما جگہ کہ ضرورت ہستے، او مئے ڈی واٹرنگ کسے پمپ کسے مشین ہستے، آئی سرا کسے ما کوشش کرگانا کسے آپاں کسے اودا چی بکشاں کہ مردمانی مشکلات ہستاں کم بباں۔ تربت بازار ءِ مین روڈ ءُ ایئرپورٹ روڈ جوڑ کنگ ءُ زیبائی ءِ دروشمے دیگ بوتگ، بلے تربت ءِ دگ ءُ چارہ بیپاری جاہ ءِ بجاہ تالابی ءُ کوری ءِ ندارہ گندگ کیت۔ ذمہ وار کئے انت؟ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔